مهبيل، انا مساخيط الذر، وانا واحد الكوكاي، واحد كذا، واحد يبعث الروينه في الساشيات، واحد مهبول، واحد انا ما من هذا التمثيل تاعكم. راه قلنا طلع السمامه، واش خاصك تضحك انت؟ راك ذر انت، ديك اللون وذيك دايرني قال ما ضحك. انا ما ضحك يا اخي، انا راح مكلفتني امه، كلفتني امه باه نهضر عليها باش نفكها من هذه القرقه اللي راهي فيها. انا في قرقه. واجبني بلا ما ياك. حتى انا الحكايات اللي فيهم المالور هذول ماذا بيا يكونوا قصار تي شويت قص قرمط. تسمع؟ نسمع والو. مازال ما جاوش. مازال. مازال. ما انت voir اذا يجيوك. اوه سكتنا. مش هذوك اللي لهي غنبانوا لهيه. لا لا، ماشي هما، ماشي هما. بابا، وقيلا بحروا الدراهم وما حبوش يدخلوا للدار. كيف هذا يبحروا الدراهم؟ ماشي بحروا الدراهم، راحوا خلاص. هو صح، نقولوا شراو طوموبيل وراهم يحوسوا على شط البحر. وشكون اللي قال لك راهم في البحر؟ شكون؟ قلت بالك وقيلا راحوا يسهروا في كاش ديسكوتيك، داو الدراهم وراحوا يسهروا. كيف يروح للديسكوتيك؟ تروح للديسكوتيك نظري تروحي مع عمتي؟ السكتي السكتي يا العقرب. دخلينا على الوالدين ماليك، دخلي دخلي، وجوه الشر تبعوا فيا كي الجراد مشتاقين كروسه بقى. هاي يا سيدي، لا كروسه لا دراري لا جد ماليكم، راح تاكل سيزي. دير دير تبهداي للجيران دير. Tu te rends pas compte انتي، mais fortune كبيرة راهي في اللعب، 6 ملايين هاي راح تضاعت. يا راجل اسمع، السوق يفتح في الليل. سوق امك اللي حل في الليل، ولا باه تديها رسمي من عندي. غلطي في جدي انايا وتسمعي ما لا يرضيك. انا نقول لك انا هاي راحت، ما هو قلت راح حتى لا صديبه الدراري بالك راهم خونوهم وقاسوهم في البحر. يا ربي هلا. لو كان غير يرجعوا ولادي. بحر بحر على الطوموبيل، بحر عليها. طوموبيل طوموبيل بحر عليها. طوموبيل طوموبيل طوموبيل، اشري الكروسه، هاي الكروسه يا سيدي. حتى الجيران مازالهم. يا تسي ولا نجيك يا عشرة. اوضة تخلوني نهضر ولا لا؟ لا هدري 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 هدري، وش بيك؟ صح، مراد يجوز ال permis ويقدر يخدم بالطوموبيل. معليش، اش في هذه؟ واش بك تمس في القارص؟ مانيش عارف، ونخدم بهذيك الطوموبيل هذيك. oui monsieur، بهذيك الطوموبيل. بالسياسة تفهموا قبل العقل، روحوا واحدة واحدة، خذوا راي والله العظيم، خذوا راي. العقل ما بقاش، انا نحب دوك الدراهم يدخلوا لهذا الدار باش نولوا عائلة كيما الناس. مراد يخدم طاكسي. le taxi دي clandestin ولا واش؟ كيفاه؟ نخدم clandestin وبهذيك الكروسه هذيك؟ هو علاش لا لا؟ ياك تمشي. المشتري يطلب منك تنقلو ماشي تبربرو يا خويا العزيز. وتعمل فيه مزية. هي بالذات. هيا نوض واحد منكم يعطيها تحت الكلاب ولا سكت عليا هذه. مين انا عندك لما ما تسمعش خلاص في هالدار انا. روحي يا بنتي روحي. يا راجل يا راجل نوض نوض. واش كاين؟ جا الماء ولا واش؟ نمت كلي سرقوا لنا طوموبيل. نوض روح شوف نوض. وين الطوموبيل دارت لك cauchemar ولا واش؟ تخلعي فيا على 5 تاع الصباح. مانيش عارفه لا نمت ولا لا لا. سمعت حس الطوموبيل. انت شكون اللي ديك ذاك القوطي ذاك شبيك؟ إيه روح شوف روح. سمي سمي من الشيطان الرجيم، سمي. هذيك رقيق واسع عندك، لانك واسع برك عندك. إيه. ويجي محضر وين يبرك الهم؟ هاي يبرك ما بين الكلاء والكبده، واذا برك ما بين الكلاء والكبده تمرض الكبده تتنفخ، واذا تنفخت الكبده واش يوقع؟ يوقع لي كثير، واللي كثير وشنو هي؟ الجونيس، والجونيس شنو هي؟ الصفاي راسي. يا فاقوا. شكون اللي قال فاقوا هذا؟ فاقوا بيك على والديك خماج واه. كي اللي فاق راهي يدور في السوق شوف. ديوان الصالحين، ديوان الصالحين على ربي والوالدين. لا كسرونا لا مغرف ولا بطاطا لا خرشف، يا ربي بنا والطف وسلك هذا الحاصلين. لا عندي دخان شعره ولا خر يتكيف في بعره، والسيجاره عليها السهرة قالوا احنا خاطيين. واحد نص خبزه شاتيها والاخر للكلبه يرميها، والضربه ربي يعطيها لهذ الناس الفالسين. رحنا la mairie شفناها ورانا حرنا في يماها، مول ال guichet يطح ماها ساعة وحنا واقفين. هاي وجعك، اشرب على روحك، اشرب، ما تخافش، انا هنا. وش فيك؟ ها؟ شوفي خالتي نفهمك، بنك هذا راهو موش تاع سبيطار الاول، ثانيا عنده واحد الحية الله ينجينا ان شاء الله يقولوا لها ال paranoïaque، ثالثا il faut تديه لولاد خيره يقطعوا له، عندك peut-être يديروا له زوج حبات تاع قمح في خيط ويعلقوا لهم هنا في ودنه. وشنو هادو ولاد خيره يديروا له القمح يعلقوا له في ودنه، يعلقوك بحبيله ان شاء الله. لكن كي تضربي خرطه وتضربي خط الرمل، انا ما تضربيش وتشوفي واش به. يخليك ضحك يا وتش الموفيصه. يا العزيز يا والله غاي يكذب ويخرط ويزيد ونعرفه مليح. انا نكذب انا يا وجهك؟ اسمع شوف اقبل حدك، انا اللي كذبني مازال مازال وراني نزل ونتفاهم معاك. تخوفني انت، داك شنو مكرفص لك ايامك وكلتها ولا لا لا نحلك وذنيك كتحملك. سكتونا بركة تاع كذاب انت. انايا شنو مانيش معاك يا لا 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 انا برا راني معاك انت. كيف هذا قبيل تقول باللي عندي ثلاث رصاصات في الكتف و réformé 75% وذوك راك بالطوموبيل رافده على كتافك هي وال porte-bagages الكل. يا خويا كلوا فينا يا خويا، وانت اش مدخلك؟ il faut pas تكذب. رسلوا contrôle عليا انا، راك تخلصني من جيبك يا والله ونوض نمرضك. تمرضني انت؟ شوف انا نضربك، شوف نريفورميك 100%. يا دعوة شر يا ودافني يا رب الله وشنا تبيعفني نوضك نسلك علامك. شوف السي انا aussi nerveux وراني مسكون مركوب. يا انا اكثر منك يا ودافنا، روح افني خلك. شوف ام طبيقه. شوف لي راك راجل يا اخي، تخرج معايا راس راس لهيه. اصل محمد راه بعدنا لحم ودك انت كاش نهار نهلكك. تهلك ايه راه بعدنا امشي هيا. والله نعطيك طلع. شوف سيسو هنا. هذيك اللي نحوس عليها دوك تعود تشوف. اسمعوا نقول لكم بلي رانا في امريكان. عنده الحق بوبريطه المهبول، رانا في لاريزونا في ال territoire sioux في عام 1863. ها ال nordiste ها ال sudiste ها ال guerre de sécession ها اللي قال frère contre frère. كاينه وصاين سايتا. مساء الخير يا سي، ماكش تلقى عليا قلع في البيض اللي قالوا لنا عليه؟ كاينه وصام كوتون سيتي. انا يسموني المحفوظ، مين تاش يسموك؟ عزاوة. سبحان الله وبحمده، هاي يسموه عيساوة. شوف الحاج عيساوة، هولا شيخو كولولو، رانا تبردينا، il faut توريونا الطريق. 여하간 여사이나다. 개언인 개언니모. تعرف ترى يقول؟ قال لكم ما نقدرش نخليكم تفوتوا على خاطر راهم سركلهم بجيرونيمو. وليه قال لك على خاطر بن جيرونيمو هذا ما يتفهمش مع بن شيان، وبن شيان ذول ما يتفاهموش مع بسيو. هذا لا غيراسي. احنا ما دخلنا احنا. 강화 공화나 산지 오강이 원하게. اش قال؟ تعرف ترى يقول؟ ها. قال لك الفوندور الشانجمون، نعطيكم مرتي ريش قراب تعطيوني الحاجه. ايه.